بازار، پورا بازار۔ جی ناظرین، آموں کی دنیا۔ اور باغات ہیں سارے۔ آموں کے باغات، اور میں سرائیکی بیلٹ میں آپ سے مخاطب آ رہا ہوں، چوہدری فضل رحمان۔ سرائیکی دوست میرے ساتھ موجود ہیں اس وقت، آپ دیکھ رہے ہیں، گاڑی ڈرائیو کر رہے ہیں، میرے دوست بھٹہ صاحب ہیں۔ تو منیر بھٹہ صاحب کے یہاں اپنے باغ ہیں۔ اس سلسلے میں ہم بہت جلد تفصیل سے ٹور کر رہے ہیں اگلے لمحوں، چونکہ ابھی آم کا سیزن سٹارٹ ہو رہا ہے، تو ابھی جھلک ایک دو اور دکھاتے ہیں اور پھر آپ کے ساتھ یہ شارٹ کلپ وائنڈ اپ کرتے ہیں، چونکہ میرا اپنا لائف کا بڑا حصہ اسی سرائیکی بیلٹ میں گزرا ہے۔ تو اڳلی گفتگو میں تساں نال اپݨی زبان وچ کرݨے نے بجائے اردو نے میں سرائیکی چ ہی کرݨ لڳا۔ تے ارد گرد تساں امباں نی جھلک ݙسنے آں۔ تے پھر ملک منیر بھٹہ صاحب نال تھرو ہونے آں۔ تے جی سائیں، السلام علیکم سائیں۔ وعلیکم السلام جی۔ او سائیں، اے ݙسو، جیویں ڳالھ کریندے ہاسے، ہݨ ول اساں امب ہی امب نظر آندا پئے ول۔ ہاں، بالکل۔ تہاݙے پرلے پاسوں۔ تے اے کوئی تھوڑی بہت جی ہاں، بالکل صحیح۔ بٹ شٹ مریندے بندے۔ ایریا سارا ضلع مظفر گڑھ، تحصیل مظفر گڑھ ساݙی۔ اتھاں مقامی اساں اتھاں خان گڑھ شہر دے رہݨ والے ہیں، شہر دے خان گڑھ دا امب مشہور ہے، تہاکوں آپ کوں پتہ ہے۔ ایویں، ایویں۔ بے نظیر کوں اساں گفٹ ݙتا ہئی، بے نظیر اتھوں امب بڑا بہترین پسند کیتا ہئی۔ بڑے شوق نال منگویندی ہے۔ سارا اتھوں دا لٹور، موسمی لٹور اور موسمی چونسے دی کیا بات ہے۔ اور سارا امب پوری دنیا چ ویندے، پوری دنیا چ سارا امب مشہور ہے۔ ساری جو بیلٹ ہے، دریا چناب دی بیلٹ ہے، دریا چناب دے اساں کنارے تے ہیں۔ بالکل امب سارا اتھوں دا بالکل مٹھاس ایسی ہے، شہد ورگا امب ہے سارا۔ اتھوں دا امب ماشاءاللہ سارا منیا منایا ہے۔ عالمی سطح تے۔ عالمی سطح تے سارا منیا ویندا ہے امب۔ خان گڑھ دا امب مشہور ہے سارا امب، ملتان دا، خان گڑھ دا۔ جیویں تساں ہلیندے پئے وے بھئی، خان گڑھ نوابزادہ نصر اللہ خان دے حوالے نال زیادہ معروف ہے، بالکل، مرحوم۔ نوابزادہ نصر اللہ خان دا ساݙا او بڑا لیڈر ہے، بین الاقوامی لیڈر ہے ساݙا۔ ہاں، ایں ویلے اساں اوندے رینج اچ ہاں، اوندے علاقے اچ ودے ہاں۔ اوندے علاقے دا ہے، بیلٹ ہے ساݙا خان گڑھ دا۔ خان گڑھ دا نوابزادہ نصر اللہ خان جو مشہور معروف ہن اپݨا سیاسی ایندے نال۔ ہݨ امب دا سیزن شروع تھیندا پئے، کݙݨ تھی؟ ہݨ امب انشاءاللہ تعالیٰ آہستہ آہستہ وپاری شروع ہوندے پئن۔ اے 20 جون سے اپݨا زور پئے ویسی، 20 جون، 20 جون کول اپݨا جو 20 اگست تک سارا زور رہندے امب دا۔ سارا امب ایکسپورٹ وی تھیندے زیادہ، سارا پورے دنیا چ ایکسپورٹ تھیندے امب۔ ایران تھی ڳیا، ترکی تھی ڳیا، بحرین تھی ڳیا، کینیڈا تھی ڳیا، جاپان تھی ڳیا، ساری پوری دنیا چ ساݙا امب ویندے۔ ماشاءاللہ، منیا منایا سارا سئیں۔ منیا بیلٹ ہے۔ منیا علاقہ ہے۔ ایسے ہی تساں ݙیہدے پئے وے میرا شاہ لجپال دربار ہے، ایندے رلے اے نال کھڑے امباں دا ٻہوں وݙا باغ ہے۔ اور اے تساں ݙیہدے پئے وے کہ امب جیڑھا ہے لٹکیا پئے، بالکل زمین دے نال لڳدا پئے۔ تاں اساں تہاکوں ایندے تفصیلی ݙسیسوں ایندے متعلق، چونکہ امب اڳلے ݙو ترے ہفتے دے اندر اندر امب دا سیزن پیک تے تھی ویسی۔ ول ایندا سیٹنگ، اینکوں بھیجݨا، بیرون ملک بھیجݨا، اپݨے ملک، اندرون ملک، ایندی مارکیٹ کیویں تھیندی ہے۔ میں کوشش کریساں کہ تہاکوں انہاں اتھاں تھی کے، اتھاں ٻہہ کے، مختلف باغات دا وزٹ کرواواں، تہاکوں امب دے متعلق دیگر معلومات، بھئی پکیندے کیویں، لہیندے کیویں، ول اینکوں پیک کیویں کریندن، اے ساری تہاکوں معلومات ہی ویڈیو کلپ دے ذریعے ݙسیسوں۔ تاں فی الوقت اساں جناب منیر بھٹہ صاحب نال بات کریندے، گفتگو ول مٹیسوں۔ جی سئیں، ڳالھ کریندے پئے وے۔ جی، جی، السلام علیکم سئیں۔ ہاں۔ اے سئیں اپݨا سارے امب دے حوالے نال ماشاءاللہ سارے ہور وی فصلات ہن، گندم وغیرہ، مکئی وغیرہ، کماند وغیرہ۔ لیکن ٹاپ کلاس جیڑھا ہے مشہور۔ سارا مشہور فروٹ ہے۔ امباں چ۔ امب ہے دا سارا مشہور امب ہے۔ سارا امب ماشاءاللہ سارے ورائٹی وی اچھے ورائٹی ہن، جیڑھا باقاعدہ ٻاہروں دنیا دے لوگ اتھے آ کے ایکسپورٹ کریندن، اتھوں گھن کے ویندن امب۔ سارا زیادہ اتھوں خان گڑھ دے ناں دے مشہور ہے امب۔ اتھے خان گڑھ دے چ آندن، ٻاہر غیر ملک سارے آندن پالٹیاں، اتھوں امب، پیکنگ او آپ ہی کردے نے، پیکنگ کر کے 5 کلو دی، 4 کلو دی، 2 کلو دی، جتنا وزن انہاں کوں پسند 8 کلو دی، جنہاں دی ہوندی ہے ملک دے، انہاں دے ہر ملک دا آیا ہے ہوندے ایکسپورٹر، اتھوں ایکسپورٹ کردے نے سارے۔ جی ناظرین، یہ آخری جھلک آپ کو دکھاتے ہوئے اس کلپ کو وائنڈ اپ کرتے ہیں۔ اور آپ نے جیسا کہ ہماری اردو، پنجابی کم اور سرائیکی لینگویج میں ہمارا یہ کلپ دیکھا، تو اگلے لمحوں پھر آپ سے ہوگی ملاقات۔ عالی نیوز کے پلیٹ فارم سے چوہدری فضل الرحمان آپ سے چاہے گا اجازت۔ اللہ حافظ۔